اڃا تائين هلي پئي. ها. پاڻ ڪجهه اسان کي اڄ ڪي محفل ۾ ٻڌرايو. آئون پنهنجو. جي. آئون هڪڙي ڳالهه ڪريان ٿو مڙئي مختصر انهي جي باري ۾ پوء وري اهو بيت آهن سي پيش ڪندس. جي. ڪتي ۾ الله تعاليٰ ڪي خصوصيتون رکيون آهن. جي. تمام گهڻيون. جي. ۽ اهي جيڪڏهن ماڻهو کڻي ان تي عمل ڪري انسان ته هو وڏي ڪنهن درجي کي پهچي سگهي ٿو. صحيح. ته انهي باري ۾ ٿورو لکيو اٿم اهو پيش ٿو ڪريان. اهو پهريون بيت آهي ته. ڪتو ڪتو نه چئو، ڪتي وڏو ڪار. ڌڻيء ڌاران ڪڏهين ڪري ڪونه قرار. اها به هڪڙي وصف آهي. برابر. بک ڏک ڏسي ڪينڪي سدائين سچار. طالب مولا ته دليون هميشه هوشيار. پهرو ڏي پريت مان جاڳڻ سان اٿس چار. جي. پنهنجن ساڻ پيار ڀونڪي بيگانن تي. واه واه پنهنجن ساڻ پيار ڀونڪي بيگانن تي. اهي سڀ وصفون آهن. جي ها. وري ڪتو ڪتو نه چئو ٿو ڄاڻ وڏي ڄاڻي. جي. سدا حاضر حڪم تي ڏي مٿو مانڌاڻي. حڪم ڪجيس ته ڪائي پئي. سر ڏيئي ڇڏي. پادر پنهنجن جا جهلي پاڻ نه ات آڻي. جي. ماڻهن وانگر مون رهون وري نه وراڻي. جواب ڪونه ڏيندو. ماڻهن وانگر مون رهون وري نه وراڻي. جي ڇتو ٿي پوي ته به ڌڻي سڃاڻي. ته به ڌڻي سڃاڻي. واه واه. جي ڇتو ٿي پوي ته به ڌڻي سڃاڻي. طالب مولا تنهن کي ويٺو واکاڻي. هو تيڏانهن ئي تاڻي جيڏانهن مالڪ موڪلي. واه واه. جيڏانهن بڇ ٿئيس اوڏانهن وڃي. ڪتو ڪتو نه چئو ٿو ڄاڻي وڏي ڄاڻ. بلڪل وڙهي بڇ تي مٿو ڏي مانڌاڻ. ڀونڪيو بيگانن سان ڪري ڇنڊ ۽ ڇاڻ. مري مالڪ اڳيان پٺ نه ڏي هو پاڻ. آدمين اهڃاڻ طالب مولا تنهن ۾. آدمين اهڃاڻ طالب مولا تنهن ۾. جيڪا ڳالهه انسانيت کي سونهين ته ڪتو پاڻ ۾ قائم رکيو اچي. ڪتو ڪتو نه چئو، ڪتي وڏو ڪم. جي. نمڪ ملهائي نياز سان ڏي هڏ ۽ چم. هڻي ڪونه ڌڻيء تي دعويٰ وارو دم. واه واه. طالب مولا تنهن تي ڪو ڪري ڪونه ڪرم ته به هڪل ۾ هڪدم هليو اچي هيجم. واه واه صحيح بيشڪ. ڪتو ڪتو نه چئو ڪتي وڏي ڪار. عادتون انهيء جون آدمين آچار. طالب مولا تنهن کي پيار ڏي ڏئي تون پاڻ، ته مري مالڪ اڳيان پٺ نه ڏي پيڪار معنيٰ جنگ، پيڪار معنيٰ جنگ، پٺ نه ڏي پيڪار، گندو نه ڏي گار، جيئن ماڻهو هڻيس موچڙا. واهه. ڪتو ڪتو نه چئو، ڪتي ڪم وڏا، ماني مليس ڪين ڪين ته به هيجئون کائي هڏا. پاليل پرايا ڪڏهن تڪي ڪونه تڏا. پرايا ڪڏهن تڪي ڪونه تڏا. محبت مالڪ سان رکي لوچي ڪونه لڏا. ڦريو ڪري ڦڏا بلڪل بيگانن تي. واه واه. سائين ڪتو ڪتو نه ڪتو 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 وڃي ڪي نه ڪي پري پلڪ پهر ماڻهن وانگر مورڳو مٽي نه ڌڻيء ته ماڻهن وانگر. جي ها. ماڻهن وانگر مورئون مٽي نه ڌڻيء در ماني مليس ڪانه ڪا ته به پٽي اچي پر. ته به پٽي اچي پر. محڪم مالڪن جو سهي ڏوٺ ڏمر محبت جو محتاج سو گهري ڪونه ڪو گهر. برابر. حڪم تي حاضر طالب مولا تنهنجي. سبحان الله. ڪتو وڃي ڪي نه ڪي پري پهر پلڪ ڪڇي پڇي نه ڪڏهين جي هڻيس ڌڻي ڌڪ. جي. بلڪل بيگانن کي چنبڙيو هڻي چڪ، محبت ئي مرڪ، طالب مولا تنهن جو. واه واه. سالڪ هيئن، ان تي غور ڪجي. جي. سالڪ هيئن چون ته ڪتو ويري ڪڙم جو. جي. ته ماڻهو ماڻهن سان وڙهيو ٿا وڏا چڪ وجهن. ڪتا به وڙهن ڪي نه ڪي، جيئن ٿا هو وڙهن. تيئن ڪتا به وڙهن ڪي نه ڪي، جيئن ٿا هو وڙهن. پٽيو ماس پاڻ ۾، لڱئون ٿا، لنگهئون ٿا نڪرن، ننگهئون ٿا نڪرن. الدنيا جيفة وطالبها ڪلاب. الدنيا جيفة وطالبها ڪلاب تي عمل خوب اٿن. صله رحميء کي سدا سائين سمجهندو صله رحمي صله رحميء تي سدا وساريو ويهن. ڪتا وڙهيو ۽ وريو پيا گڏ هلن. واه واه. ڪتا وڙهيو ۽ وريو پيا گڏ هلن. هي رسيو مٿين مقام تي. جي. ماڻهو هي رسيو مٿين مقام تي تڪبر ۾ ترڪن. ظالم زبردستيون ڪريو ڪن مٿي ظالم زبردستيون ڪن مٿي مسڪينن. حاڪم هيڪاري حاڪم هيڪاري ٿين ته سچ نه ڪڏهن سنڀرن. جي. حاڪم هيڪاري ٿين ته سچ نه ڪڏهن سنڀرن. ها جي حاڪم ٿين ته. ها جي ٿين ته. طالب مولا تن کي جي چڱايون چئجن ته به ٻوڙا ٿيو ٻڌن هيڪاري هدايتون. ٻوڙا ٿيو ٻڌن. جي ها. ڪنن هوندي ٻوڙا. آخري آهي جي. پڇاڙيو بيت. ته ڪتو ماڻهو نه ٿئي پر ماڻهو ٿئي ڪتو. ڪتو ماڻهو نه ٿئي پر ماڻهو ٿئي ڪتو. جي. اٿي هرگز ڪي نه ڪي ٿي غافل سنجهي اٿي هرگز ڪي نه ڪي ٿي غافل جي ستو. طالب مولا طلب ۾ ٿئي محبتي متو. ته مٽ ماڻهوء جو نه ٿئي جو رنگ ۾ خوب رتو. رکي کوٽ اندر ۾ ته پوي ڪونه پتو. جي ها. رکي کوٽ اندر ۾ ته پوي ڪونه جي ها. پتو. گوء کڻي گتو ته.